هيلن كابت زحسبتون العلي باللجأ زخبل كوينو سلازت سمعة نخت قطو اندافتنت لاقت بزمسل ملكع نساب ايا دانيال انتاي ديخا ملئكايو دونغولا دي ملئو بلتو كاو قبر ملسين داتا تقبيت دما في الشيخ بلت دانيال وين بقيدو كل زيد ليكي عشيقال كل خوب بمبال بهد اتملسلا هيلن تخدوز نبرت مقشا ترى مقشاي نبرن بدحرزي هيلن تحرق قرب دقايق ناب دانيال قربلا قرما موغز زلكا شكر ودي إخاب بمبال أفكي ساس عمتو سلام ناي أكستار تخطاتلتي نزا فيديو بلايك سابسكرايب كجمروا اندات محتسلنا نبت تاريخ كنسكروكم دانيالن هيلنن أب حدار لعلي شومون تعمتيهم بحبار تانيحهم وزح جزيه أب حدارهم حيال تمرتن فقرن مكببارني نيروهم حدارهم بفقر استمسرته سلازنبره بسحاقن حاقوسن زدمغني نيرو إزي سلام فقرن حاقوسن نحدارهم جن كساب قدم سلسة ورح طرح نيرو قدم سلسة ورحة بليخون لب دانيال زسبر كنتات تفترة إتا معالتتيقاق أدام سلازنبرت كلتي ساب أين سبيتن سرحي نبرمن سلاز دما كساع زرف اليوم دكي سوميروم أغا ساعة 10 رفات مسكونة خا هيلن كاب عراتات السياء نابشاور آتوت دانيال دما ولا كاب دك أسون تبرابرة جن كاب عراتا ورد نيرو أبزهم الدما نابتا أبقون عرات التركب أبقى مدينو تقميت أزنبرت ناي هيلون موبايل ناي صحف مال أختس لازمت موبايل ناي هيلون فايبريت جبرت بدحرت دما دانيال نتدمت أنا مدفا إيدو نابكو مدينو سديدو ناي بعدته بيتو هيلون موبايل العلا بزق زيكن دانيال بتي أبسكريز رأيو ناي صحف مال أختي فتسمو كأمناي كألن ونايلي كوننا العلو هندبتي العلو جن أزي سنبيدو داقيمو داقاقيمو نتمال أختن بابو إذا ناي صحف مال أخت دما كم زيب النبراء أنا ما سنبت كيرا أكو